بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. ميديا مدير کو تیمے بے فنڈا میں بدل کھول دی ہم دادی دیم میں مالے گا کھولی نو رکل گے حالت رسل جمہوری آئیولان کو ربا فواتی ایک کھنگ تیمے فنڈا حصہ کو قرار دنوال مٹکا اللہ مہار میں دنوالانی کھولی نو رکل گے حالت یولان کو ربا رسل جمہوری کنڈلو بھی قرار. بسم الله الرحمن الرحيم. الحمد لله ملك الملك ذو جلال والإكرام والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه الكرام. اهرن عبد الله يامين عبد القيوم دي راج جگ رئيس الجمهوريا اپنے انگمے دي راج جگ جمهوريا کرنا ساسی گ 255 تیمن ماندا گ قدرتی کارسائے نوت نورکا تری بلی مڈو کمے نوت ہنگرامے نوت قومی سلامت نورکا ویتانے فد کمے کرمت وچ نما نوت پیر گ حملہ کرمت دان کم گ بیرو ہی وچ نما دی راج جگ گوری ہا سرحد دک نوت کنڈلے باقی سرحد دک نوت سرحد تک ک کلی نورکل گ حالت یولان کر ویتانے کم بیان کو فاوی ہندو ادی ایک فبروری دہاس اشار بن دو ہگرے کے وقت کا دی راجیہ کے سپریم کورٹ نے روبا فاوا نمبر دہاس اشار ابلک ایس سی ہائفن ایس جے ابلک سومنگ ایک امر کے سبون دی وی دولت کے ہنگم کے بار تن اولم بولم بے قانون اساسین دولن ہنگم کے وکی وکی بار تن لی بدی فدا فاوا مؤسسات ہو کے ہنگم کے نظام تک برو ارا قومی سلامت ارا ای تن رکا تر کما گلی فاوا اتم مصلحت تک گلے حساب گس دولت کے ہنگم کے امر ایک گتن ہنگم پشافنما قانون اساس کے بینوں کے ندا حساب کنکن گسفاوا کمن اہرن قبول کربنو ہندو ادی بڑے دی ادی راجیہ کے سپریم کورٹ کے امر نکتما کو دولت کے فراتم بندر نائب میمر تنفیذ کرم گہ ہوئی دستوری ادی قانونی کمبڑ ونت اتم فنیار حصہ کرم مسکے کو بندر نائب بشا پروسیکیوٹر جنرل اتم فنیار دیوی مشورا گے متنگ بڑے ودی امر تنفیذ کرم گہ ہوئی دتی کما دستوری ادی بے قانونی مسل تفا کو پروسیکیوٹر جنرل دی راجیہ کے سپریم کورٹ ان ہوشلو بنا مس ایکن محل ہوا دیوا پروسیکیوٹر جنرل ہوشل ومسرت ہوگی جواب کا کوری کا نروی کوٹ امر تنفیذ کرمنگ ایب ویس ہورہ نکمن نمو فاومنگ ادی فنیارن عین کرما وکی کرمنگ ادی فنیارن زیما کروما کان اساسین افتا فوا دستوری موسسا یکی جوڈیشل سرویس کمیشن کم گا وائر کان اساسی کا ستیک فنساز حبن مادا گا شاویانی گا عدل انصاف قائم کرم گا بارو گا ہمینے کم میں میہ گا مچہ جوڈیشل سرویس کمیشن گا اختصاصی گانے کم گا سریح عباراتم بیان نظام حساب قانون اساسی اہم مؤسسات کا حوال کو فاوا مسکت تنگ ہنگو ما داتی با گتشا یہ مؤسسات ہوگے موظفن اللی بدی فاوا بارو تکا امتیاز تنگ ادھر اکا تر کنگ اللے گو تک دوی راجی قانون اساسی دوی راجی کے سپریم کورٹا سپریم کورٹ کے فنڈیارو نلی بدی فاوا قانونی بارو تکا امتیاز تا پینوں کرم فیشم کے سبب ہوں ادھر مکم کے تیرے گا دوی راجی کے سپریم کورٹ کے فنڈیار کے امیل مسلحہ تھی منی فاوا مسلحہ کا جنائی تحقیق ہورا سلوں گے سابو یہ مسلحہ کا تحقیق ہوتی فاوا من جنائی مسلحہ کا تحقیق ہٹی کان اساسین کھنڈالا دی فاوا ان تک گلے کان اساسین اے موسسا تک حوال کو فاوا زمان تر نفی کرا حساب کن کن گس فاوی ہندو ادی مکن کن مہین گرمون کان اساسی کا کھنڈالا فاوا کو دا دولن ہنگا کن کشور کرما ادی دولت کے موسسا تکن نا ہم کم میں میہ کو کان اساسی کانون تکا اگو تک کن کرا کن یقین کرما کانون کے ویرکن کوری اروا امین کے حق تکا منوان کن رکا تر کرما کی دیوی راجہ جمہوریہ کان اساسی کا ستے کا فنران مادیں اہرن نا متکو فاوا دستوری واجب کبو مائکو مکن کن اتم فنڈیار کا سمال کا مگنس مکن کن کان اساسی یا قانون کے انتہو کے ترے گنو من اتم فنڈیار دنے ہم کے گتن میدو فہے فبروری دہاس اشارہ گا اہوریں ہتر سٹی یا رد کو مکوری مسکتا ہو رسلا یہ سٹی تا بلان گتن سابو می مسل تک حل لنگ ہود مکوری مسکتا ہو رسلی فاباتی یا ادی دبی دولت کے ایک ایک موسسا تک لبی فابا معلوم تک بلار دبی دولت کے منوان کا مشا سیاد تک گلن با حساب کن کن گس فابا کا قبول کرے ویتی دبی دولت کے قانونی وکیلوں کم گاوا بندار نیبا پروسیکیوٹر جنرل ویمسل تن حل کرم کفا مسکتا بس یدوے اجابے مطم فنیار گے کبین لبی دی فانواتی متی گاوا کنک مری آئے قرار می دوی راج جمہوریا کان اساسی کا اول مادین کنڈالا استقرار کفاوا قانون اساسی کا سیادت گلی
دولتك كما به مؤسساتك اللي بفاوة معلومات بلار راتي قومي سلامة نرق لفورا فاني كما قابول كورن دي فين ورقن كان غصفا ومون ادي مكان كم كي ايغ ذاتك ادي به راتي دستوري اونغل فند فند ملي دولة قرن اساس بيرون دستور غا كندا فاغتا خلافا هنگ من فرصة كم غاوي مكان غصاب قوم غ سلامة نرق وداني كم اهرن قابول كورن هندو ادي به راتي امي هار ايتون غ سلامة رقا تري كما تكا ميهار ميهار في ولما قومي سلامتا به مدلیهون اهرن مشورا لبدی فاوی هندو ادي دوی قوم گ مینوان کما قومی سلامتا رایتون گ رکاتر کما دستوری اونگن رکاتر کرما کی دیوه دولت گ ایم ایس فریا گ حیثیتون دوی راجیا جمهوریا کان اساسین اهرن ماتی کو فاوا زیمما کوی هندو ماتی گ بینک اف سبب تک ٹکا دوی راجیا گ جمهوریا کان اساسی گ 250 تیمن ما داریا ہکو دوی راجیا گ ویری رمالیا ادی می مسلیا گولگین گانونو خلاف عمل ہنگا کما تہمت کرے فرات نو تے فرات تک تی بیتن ہیمنے گتو گ ماتین کُلی نورکل گ حالت یولان کرم نیمما میہندوم فیش گ فنر دوہ گ مدت کُلی نورکل گ حالت یولان کرم ادی کُلی نورکل گ می حالت گولگین اننے فیول تن یلمشا دوی راجیا جمهوریا کان اساسی گ اننے مادا تک دوی راجیا جمهوریا کان اساسی گ اننے مادا تہ گ دشون لبدیفا و حق تن ہی فیٹ مشا ہنی کُرم گ دی حق تکا گولگین ہدافا قانون تہ گ تیرے اننے وی قانون ن عمل قانون تک عمل کرم وگتی گتو ہٹل مبس کنڈالا فیمے گان اساسی گ ہی فیٹ نو تہ ہنی کُرے ماد داتا اکے گان اساسی گ سوی سن ماتا ذاتی دیرول دے کان اساسی کے 29 ون مادہ معلومات ہو دا معلومات تینم کے منیمم کم کے حق تینے کان اساسی کے 31 ون مادہ ہترے کان اساسی کے 32 ون مادہ فہ کان اساسی کے 40 تین ون مادہ ہے کان اساسی کے 40 ہتر ون مادہ ہتے کان اساسی کے 40 فس ون مادہ اشے کان اساسی کے 40 ہ ون مادہ نوے کان اساسی کے 40 ہ ون مادہ دیہے کان اساسی کے 40 نو ون مادہ یکار کان اساسی کے فنساس ون مادہ بار کان اساسی کے فنساس ہون مادہ تیر کان اساسی کے فنساس اب ون مادہ ساد کان اساسی کے فستلس فس ون مادہ فنر کان اساسی کے نو دی ہنو ون مادہ سول کان اساسی کے ستے ک ون مادہ ستار کان اساسی کے ستے ک ایو ون مادہ اشار کان اساسی کے ستے ک تیر ون مادہ ون بی کان اساسی کے ستے ک سالس فس ون مادہ کے نونو ویہ کان اساسی کے دویست اشاویس ون مادہ اکاویس قانون نمبر 12 ابلک دہا 16 جنائی اجرات کے قانون قانون نمبر 13 ابلک دہا باویس قانون نمبر 13 ابلک دہا دیہے دوی راجی کے فنڈیاروں کے قانون کے 12 ون مادہ آئی ساد ون مادہ می قرار گ دشون کُلی نورکل گ حالت یولان کور کم گا وی نما اسمی حالتا گولگین ہندنگلن جے متی گا بینک اف فیبل تف فیبا عام دیڑولن کوریا گندی مہور ہے نکما دیوی راجیہ گ دیڑولے میہ رایتنا دیوی راجیہ گ مسکے کورا بدیسی نا دیوی راجیہ زیارے کورا فتر ورین نا رکا تیرکن دولت کے فراتم فور کو دین کما افرات تہ گ معاملات تہ کوریا گندی مہور ہے نکما بس کنڈال میں وصلی اللہ وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه اجمعين والحمد لله رب العالمين شكرا تم دهراجي رئيس الجمهورية عبد الرحمن عبد القيوم ميدو وقتك نم كل من كذا حالت يلان كربا نربا فوا اقرارا كلكم باي ام كرم معلومات حساب كلنا دمے ودالوئی گرار بیاں کفا وافا دین دیوہ راجے میاں میاں حالتن ایر دوستوری بر بڑت گنجوں تک دماغ دیوہ راجے کے رئیتوں کے گومی سلامت نو رکھا تیر حالت ونی کلمت ویفا می حالتن اراغت مٹکا کرن جہے مہم مسکت دیوہ دوت کما بے ہوریہ موسی سات کو کرموں گے اندانا می حالتن او مٹکا نونی می حالت دیو مٹکا می دیوہ کنکن تہ ہوگی کو ایکن کما گلے گتن قانونی نظام کے تیرے اڑن جہ پیولتا می حالت کے می بیان کو فوا منگن کے تیرے می دولت کے کما بے مسسات کو کرم گین دان ادی ہم می قرار نیم مالو وم رئیس جمہوریہ بی دال فوا فدان می حالت کلی نو کا کے حالت یودان کرو فاوی نما وس دیوی لیتون کے عام دریول مگا میکم کا شامل نو افر اتو کے ایف ایس حق کا اونی کم نو لبین گت دیوی رایوتن نا دیوی راجے مسے کرے میہ بدیسی نا دیوی راجے اف زیار کرا فتر ورین گے ائی دیوی راجے کرا وی افاری تک ای بسور ہن ندی ای فراتن کر مندا معاملات تک کرم گے ای بسور ہن نکم فا کرم
mikangkang agunun balamung gendar dawto ke kama behemosa sa takum balamung gendar agunun midkuram divihara horihara yitum mikangkam ebarun devvan kama divihara ajje sulhamas laskan de mettumattaka mi halatuga mikang kuran jehunun kamat kamuga vinames mikamuga divihara yitum ebarun devva ketir kama yaki divih dawlai dostori adigunagunakum adi gawmi salamatuge norakkaluge halatun salame buma masih kau dewan kau umit kura. Agun mi sama mi agun gawah kau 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 dana mi kama gulai kau tuh dewi. Dalam tuh kama behe masa saat aku. Adi presiden jumhur agak few mes. Itu ramah lu mat. Agun mengha makan deli fa orang. Usul takuk mati. Itu nang hista kura mudah nuwakistan. Terima kasih.